نوابشاهه جي عدالت ۾ اڳوڻي صوبائي صلاحڪار اسماعيل ڏاهري جي ڀيڻ حميده ڏاهري پاران تحفظ لاء داخل ڪرايل درخواست تي ٻڌڻي ٿي. عدالت پاران نوٽيس جاري ڪرڻ باوجود ڪو به پوليس آفيسر پيش نه ٿيو. عدالت پوليس آفيسرز جي غير حاضري ۽ غير ذميواراڻي رويي تي سخت ڪاوڙ جو اظهار ڪيو. عدالت ڊي I جي شهيد بينظير آباد کي فوري طور درخواستگذار حميده ڏاهري کي قانوني تحفظ فراهم ڪرڻ جا حڪم جاري ڪيا. عدالت D I G, S S P, ضلعي جي سمورن D S Ps ۽ S H Os کي قانون جي دائري ۾ رهڻ جو به حڪم ڏنو. عدالت ڊي I جي لاء جاري ڪيل پنهنجي آرڊر ۾ چيو ته پوليس ڪنهن به غير قانوني سرگرمي جو حصو نه بڻجي. اسماعيل ڏاهري جي ڀيڻ حميده ڏاهري نوابشاهه جي سيشن ڪورٽ ۾ پنهنجي وڪيل سچل مجيب معرفت تحفظ جي درخواست داخل ڪرائيندي موقف اختيار ڪيو هو ته کيس ۽ سندس خاندان جي حياتين ۽ ملڪيتن کي خطرو آهي، تحفظ فراهم ڪيو وڃي. حميده ڏاهري چيو ته کيس مختلف طريقن سان حصائي ضمانت وارين درخواستن تان هٿ کڻائڻ لاء ڌمڪيون ڏنيون پيون وڃن. حميده ڏاهري موجب عدالت جي حڪمن باوجود پوليس دولتپور جي ڪچي واري علائقي ديهه ڪندا ۾ اڄ اسماعيل ڏاهري جي زمينن تي چڙهائي ڪئي، پوليس هڪ ڄڻي کي مارڪٽ ڪرڻ بعد کنڀي کڻي وئي. نوابشاهه پوليس جي اٽالن اسماعيل ڏاهري جي زمين کي ڪڙو چاڙهي رکيو آهي، ذريعن موجب پوليس اسماعيل ڏاهري جي هاري ساجد پٽ امام الدين اوٺو کي گرفتار ڪيو آهي.